مولوی صاحب، یک سوالے گوں تو۔ یکے نہ دو بکا۔ مولوی صاحب، سوال اے وڑا ایں کہ بادام حلوہ وشتریں یا پستہ حلوہ؟ اچھا، اے تو اہم سوال تو نہ کو۔ چہ کہ جب تک اے دوئے آئٹم تا موجود نہ باں، ما فیصلہ دات نہ کنیں۔ مولوی صاحب، فیصلہ دات نہ کو، اشی دوئیں آئٹم موجود کن، نوں ما فیصلہ دیاں، گڑا مرواں دوئیں آئٹم کاراں۔ واجہ شفیع محمد، ترا ہبرے بگوشاں۔ من گو دوشی من نشتگ اتاں وتی جنے کرا ماہتاپے۔ زانے منا چی گوا؟ گوشی کہ منی چماں دنیا ءِ توکا شررنگ تریں مردم توئے منا گوشی۔ واجہ عثمان، ترا یا مشورہ ای بدیاں۔ او باریں۔ تو وتی جنین ءَ بر شریں ڈاکٹری ءَ چمیگ ءَ پیش دار او۔ اڑے سنگت، سنگت، چیا گریوگے؟ من گریوگے، واجہ من کتا یک جنکے گوں من دوستی۔ جنکا داتا منا دھوکا۔ من لوٹاں ما آئی ءَ بے حال بکناں، بلے آئی نام من بے حال کتا۔ نام بے حال کتا؟ ہاں؟ شبنم نہیں؟ شمالا؟ گڑا ما یاد نہیں، نجومی کرا گڑا نام بے حال کن، پری ابر نو بانچو بے حال، نام بے حال کتا، بے سدی ہے تو۔ یا۔ پوجو۔ ہاں پانڈے۔ واجہ شفیع محمد اے۔ ہاں۔ مرچانا سخت سیری، گاڑی ماڑی لاٹری کنگا ایں۔ میرا کرا نانی گرن نہیں مرچی۔ ای نان واری نی، ای اچیں کنجوس کے مسسکن کشی، مسسکن چی اون کشی۔ ای مارا نان واری نی۔ ارے نانی نہ وارنی، بل چائے وہ وارنی اٹھلا۔ مانا باور نبی باری بیری ہیں۔ میرا حال گرن نہیں۔ محمد۔ وعلیکم سلام۔ بڈے وشے برابرے۔ حال کنیت؟ حال بروبر ہے شفیع محمد، ماشاءاللہ مرچانا تو سیر ہے، گاڑی ماڑی لاٹری کنگا ہے۔ تو باید مارا مرچی نانے بوارن ہوٹلا۔ زانے گپ چی؟ ہاں۔ نو شما نزانے اے زر ما کجا وڑا کمائیتگا نا؟ ہاں۔ نو شمے وڑی نا ما اگاں مرچی شما اتکے نان بواری نا نا، ہاں۔ شمے وڑے مچ زر منی دمان کٹا۔ اے وڑے ما نان ہمیں چیز گوما نبی۔ چلو تو نان نہ وارنے بلے چائے تو وارے۔ ہر دیں نا، گرم کنما۔ ہاں۔ منا چائے کلا گون نیست، میشمر چائے وارینتگا۔ تو بچار بلکہ مان بھی انگو آنگو صدی کپی جیبا۔ چیش پجو؟ منا کلا گون نیست، شما ہمیں چیز برو ہے نا۔ شما ہمیں شوگرا بکش، سلام دات مالک کتا۔ پدا ابھی انگو آنگو بچار بلکہ مان بھی پجو۔ ما گون نہیں نا، بل مشتاق۔ یلا ہی دیا۔ بس۔ وشی گڑا واجہ شفیع محمد۔ وشی، وشی۔ صحیح ہے۔ یہ شہریں کہ شتا۔ ما اگر 10 کسگا برتیں صدی واسطہ، منا اٹیک یا مگر تو بی پی و 99، 999 سر آئیں۔ شہریں کہ شتا، چائے بواریں گو، زر انچو رتکگا۔ میں وڑے مچے نہ چاو نان بوارے نا۔